اڄ پهتو آهي يوٽيوب چينل جو نمائندو لاڙ ملاکڙو مڪلي رپورٽر محمد امين جوڻيجو پهتو آهي، جيڪو باقاعدي سڄو ملاکڙو ٽيلي ڪاسٽ ڪندو ۽ پوري دنيا ۾ اوهان کي ڏيکاريندو ۽ هي اوهان جي پنهنجي راند سنڌي قوم جي راند باقاعدي هن دور ۾ سوشل ميڊيا تي اسين پوري دنيا ۾ وائرل آهيون ۽ هنن اسان کي باقاعدي مٿي پڄايو آهي. ۽ اسان جو مهربان سخي ڏاتار محترم جناب عبدالحميد پار شاهه جو وڏو مهربانيون. پهلوان غلام نبي شيدي کي چيلينج آ عرفان شاهه هاڻي غلام نبي شيدي ملي پيو ادا ملڪ ادا او خاصخيلي ملڪ ادا او خاصخيلي خاصخيلي. سائين صالح محمد شاهه 5، 5000 رپيا مون تي رکيا. قسم خدا جو اڄ ڦاڪي جي بلن جي شروعات ٿي وئي آهي. هوشيار جي لالا! پستا، بادام، اکرو، ڏونگهي، سونف، ڪيلا، ڏاڙهون ناشتي ۾. واهه ٻيا مل وئي رو، ٻيا مل وئي رو لالا غلام حسين پٺاڻ بهترين پهلوان جيڪو ڪير تعريف جو محتاج ڪونهي لالا غلام حسين پٺاڻ. ۽ سڀاڻي شخي شاهه گر گنجي جو ملاکڙو آ جتي تاڙي لڳي تاڙي لڳي لالي جي لاء آواز بل سڀ لالي کي ڏئي ڇڏيو سڀاڻي شخي شاهه گر گنجي جو ملاکڙو آ جنهن ۾ جيڪو لائوڊ ايڪو سائونڊ اسان رکندا آهيون تنهن جو خرچو وڏيرو حميد ان کي باقي تي ڀرپور ڏيندو آ ته سڀاڻي چيڪ وڃي پاس ٿو ڪرايانس. چالو وڏيون مهربانيون ۽ اسان گڏ ناکو يعقوب گولڊي صاحب جون وڏيون مهربانيون جن دوستن مون ڏي انعام موڪليا 5000 رپيا آئون تمام ٿورائتو آهيان منهنجو سهڻو سائين هن علائقي ۾ سڀ کان پهرين منهنجو واسطو ۽ قبلا سائين پير علي حسن شاهه سان هو ۽ گولڊي صاحب جون وڏيون مهربانيون انهن دوستن جيڪي لطيفي تي باقاعده ۽ هوڏ ڪري ايندا سخت مقابلو. محترم جناب نذير احمد زرداري صاحب جون مهربانيون. مرتضيٰ سائين نذير احمد زرداري تمام هڪڙي محبوب صورت آهي هن محفل ۾ موچويل کان ڀليڪار. محسن هائوس جو انچارج آهي سائين اليسن صاحب جو ويجهو ساٿي آهي برادر آهي سائين نذير احمد زرداري صاحب جون وڏيون مهربانيون اسان ڀليڪار ٿا آهيون منهنجي ڳولا شاهه رزاق ملاح ادا هڪڙو منٽ پهلوان هي سامهون اڳيان ماڻهو پري ئي ڪو ٿا ٿين ڏسڻ ۾ ڪا شيء نه پئي اچي. هاڻ اچي پهلوان خان بهادر شورو. وڏيون مهربانيون قبلا سائين پير حاجي غلام مصطفيٰ شاهه سرخ بخاري، سائين صالح شاهه بخاري صاحب هن محفل ۾ وڏو عبدالحميد پور صاحب ضلع چيئرمين صاحب جون مهربانيون محترم جناب شاهنواز لوهار انچارج محسن هائوس ٺٽه. قابل احترام سائين غلام نبي شيخ صاحب جون مهربانيون، گادي نشين پير بٺو، سائين سڪندر شاهه پيراب جهالو، گادي نشين حاجي خير شاهه مرشد، محترم جناب پير شفيع محمد شاهه سائين جون مهربانيون، محترم غلام عباس لوهار صاحب جون مهربانيون، محترم. سائين صالح محمد شاهه ۽ سائين غلام مصطفيٰ شاهه سيدن جو ونڊ ضروري لالو مون وڏي مشڪلن سان گهرايو آ. قادر چيئرمن جو مون هڻي ڇڏيو ته هزار سڪندر جو علي نواز جو لوهار اهي ڪن ويٺا نه انهي نالو جو عباس لوهار جو 1000 رپيا تاڙي لڳي مل پوئين هن مهل ته جيڪو دسي رڳو بتا وٺي. اڙي لالا جمعه خان پٺاڻ ڪٿي جمعه لالي تي جمعه خان پٺاڻ جو لالا غلام حسين تي 2000 تاڙي لڳي تاڙي لڳي. سائين نذير احمد زرداري صاحب جون مهربانيون، شفيع محمد لاکي صاحب جون مهربانيون، محترم جناب نذير لاکو صاحب ۽ سيٺ قادر لاکو، محترم جناب ناتو خان شولاڻي، محترم جناب. اڙي ملڪ ڪو نه خوار ڪريو اڙي خبر ئي ڪونهي پئي ڪريل ڪيرل چڙيل ڪيرل سڀ ڇتا ٿي پيا آهيو پئسا ڏسي. يي انسان ڀيا. غيرت ئي ڪونهي خدا جو قسم ملن ۾ يار. نذير محمود لاکي صاحب جون مهربانيون. جيڪو مل ڪريل تي وڃي ته اهو صدر اچي ٿو غلام نبي ڪريل جيڪو وڃي ان کي ڪڍي ته ٻاهر روان. مل پهلوان ڪجهه خيال ڪيو. ابا 30 جوڙ جا مل سڀ وئيرن مهرباني ڪري جيڪو پنهنجي عزت کي سڃاڻي ٿو ڪير به هاڻي امير ابا اميرن کان. جو 1000 رپيا مامن جوکي جو 1000 رپيا وزير ڪاتيار جو 1000 رپيا مون تي. نور محمد خليفي جو 1000، علي نواز لاکي جو 1000، سڪندر لاکي جو مون تي 1000، غلام نبي شيخ جا مون تي 500 ۽ وڏيري حميد پنهور جا مون تي 5000. منهنجي دل ته اڃ ٿي آهي. پهلوان حيدر چانڊيو ۽ پهلوان صديق. پهلوان صديق چانڊيو سخت مقابلا. قادر لاکي صاحب سان گڏ وڏو غلام مصطفيٰ جوکيو، وڏو محمد جوکيو. واه واه ري واه، واه پهلوان واه. نه نه بس بس. ههڙا پهلوان اٿئي پهلوان زويب. هاڻ چيو خان بهادر شورو. خان جي کان پوء مل. سائين عبدالڪريم ميمڻ استاد آهي، هيڊ ماستر آهي ۽ هن جا جيڪي شاگرد آهن وڏن وڏن عهدن تي آهن. محترم سائين غلام نبي شيخ صاحب جو غلام نبي شيدي تي 1000 رپيا بل آهي. هڪ ڀيرو وري آيل مهمان کي موسٽ welcome آهي. محترم جناب وڏو محمد سومار اوٺي صاحب جون مهربانيون. ادا وزير علي ڪاتيار صاحب جون مهربانيون. داتا سائين جيئي سدائين. پهلوان راهب شيدي. پهلوان راهب شيدي ۽ پهلوان شر. شر ڀلو پهلوان لاڙڪاڻي کان آيو آهي. آئون گذارش ٿو ڪيان ته هي شيدي ٻه ڏينهن ٽي ڄڻا لڳاتار هن کي ڌڪ ڏنا آهن. اڄ وڏو چئلينج آهي. مهربانيون وڏي ادا. وڏي ماما جوکيو ماڻهو سڀ سوڙها پکي سڀ لهنج ڪنهن ڪنهن ماڻهو منجهه اچي بوء بهار جي هن محفل ۾ منهنجا موتيء جا داڻا هن مالا ۾ سڀئي منهنجا قابل احترام منهنجا معزز مهمان تمام وڏيون مهربانيون خليفي سائين نور محمد صاحب جون. مل پهلوان تي وڏو مهربان ۽ مل جو پارکو هرالا ذوالفقار لاکو سان سخت مقابلو. واه پهلوان واه، پهلوان راهه به شيدي، راهه به شيدي پهلوان شر لاڙڪاڻي جو شر. واه شر واه. هل پيٽرول کي باهه، واه شيدي ڌماڪا، واه شيدي واه. ننڍو هجي وڏو هجي، پوڙهو هجي پڪو هجي، ڪارو هجي ڀورو هجي، پوليس وارو هجي چور هجي، ملو هجي موالي هجي، لڳي تاڙي، وڄي تاڙي، لڳي تاڙي. واه ري شيدي واه، واه ري شيدي واه. ڇڏ ڳالهه ٻڌ، سيد آيو ٿي اڳيان، بس بس اڙي پٽيل، او شيدي، سيدن جو خيال ڪونه ٿا ڪريو. هي ڪهڙي قوم آ جيڪا سيدن کي نٿي ادا ادا او شيدي، او شيدي، او شيدي ادا. ادا سائين ذل سائين ايا شاھ ٿورو جهليوس يار خدا کي مڃو انسان آ يار ڀلو پهلوان آ ٽي ڏينهن ٿيا آهن ٻه ٿي ڏينهن ٿيا آهن توهان کي اهو شيدي مڙس ڪونه ڪري هي ڪري ڇا پيو وري ٻه ٻه يار ٻه ٻه ٽي ٽي ڌڪ ڀلا شيدي توهان جي جاگير آ ڇا هي ٺٽو ضلعو ڇا توهان هي مرغي مل خريد ورتو آ يا سنڌ مان ها ها ڇا هي ڏس ته جي سان پانا پيا ڦرو. هي ته هڪڙي کي هاڻ وري کڻيو هلي ان کي واه ري واه وڏو وڏو معنيٰ جنگ فتح ڪري وري مٿي کڻيو پيو وڃيس نه ٻه ٻه ٽي ٽي ڌڪ. هي شيدي توهان کي مڙس ڪونهن گڏيا خدا جو قسم مل وياسون ڇڏي ها مون پڪ سڃاڻا پنهنجا ها ڌارن سان گڏ ڌاڙي ۾ اڃا سائين آيا ڇا ڏسو نه هنن کي يار. ڳالهه هيء ته آئون توهان جو شاگرد آهيان، توهان جي مل ڇڏي ويا آهيو، پر ڇا آهي جو اهو غير مناسب عمل آهي، اسين پري پري کان فونون ڪري دوست. پيء جو پٽ ۽ مون سان مقابلو ڪري، مون سان وڙهي. پهلوان سائين آيا ڇا پهلوان راهب شيدي. راهب شيدي بيواجبي ڪري ڌڪ هنئي آهي شر کي، سائين اياز شاهه سائين تو ڪلهه وڙهيو ئي ان کان اهو اڄ شيدي مون سان وڙهايو ئي ڪيئن ٿو ٻڏي. ڇو هن کي خبر پئي اهو آئون ٿو شيدي ٻوڙي ڏيان، ڌڪ ڏيڻ سولو آ ڏکيو آ. سائين اياز تو ڪلهه به وڙهيو ائين باقاعده شيدي سان مقابلو ڪيو آ، پر اڄ آئون امير کي چوان ٿو ٻائينء کي چوان ٿو اهو شيدي مون سان وڙهايو هي پوء هڪڙي مهل به وڙهي پوئين مهل مون کي ڪري وڙهي ويو ته. بابا دوستو او خانو بابا ڳالهه اها آهي اسان مل وڙهايا آهيون کپي سائين وڙهي کپي شورو وڙهي پر جنهن تي بل ٿيندو 10,000 رپيا ان سان وڙهندس ٻڌي مونکي اميرن اها اڳيان انعام ڏني آهي ٻائي ۾ مونکي خبر ماڻهو مونکي ڪونه ڏيندا هاڻ جنهن تي 10,000 رپيا بل ٿيندو مون سان اچي وڙهي. پوء تنهنجو وڏو ڀاء ته آئون گهر ٿو وٺي وڃانس نه؟ تنهنجي وڏي ڀاء جو ڪم ڀلو آئون گهر ٿو وٺي وڃان. ان پهرين ڏينهن مون کي ڌڪ ڏنو هو، اتي ڪنهن ڪجهه ڪونه چيو. هو پلاند ڀوء ڌڪ. توهان کي ڌڪ ڏيندو ڪير؟ سوٽاني آهيو ماڻهو آهيو، توهان کي ڌڪ ڪير ڏيندو؟ ماڻهو جو ته ساهه وڃي ته عزرائيل کان بچيو وڃو. قرآن کان ته عزرائيل ۾ به ڪنهن غريب جو ساهه ڪڍي راشدي نه ڇڏيو وڃي. پهلوان خان کي غلا شاهه ميدان جي خان بهادر شورو خان بهادر. قادر شورو قرآن جو قسم هن پهلوان جي جيڪا لئه ڊمانڊ آهي پوري سنڌ ۾ سخت مقابلا عبدالحميد پنهور صاحب محسن آهي اسان جو ادا شاهنواز لوهار صاحب جون مهربانيون وڏو محمد جوکي صاحب جون مهربانيون سخت مقابلا هڪ ڀيرو وري توهان جي سامهون پيران سانو منهنجو سهڻو سائين سخي رحمدل سائين سڪندر شاهه مهربانيون سائين پير علي حسن شاهه پيران شانو ڪيمرا محترم جناب. منهنجو سهڻو سيد ويٺا آهن بخاري سيد محترم جناب رئيس نذير احمد خشڪ آئون تمام ٿورائتو آهيان سائين قادر لاکي صاحب جو جنهن انعام موڪليا 2000 روپيا ۽ واپار وارو غلام نبي شيدي سيد عرفان شاهه نواب شاهه جو سيد ڪتيري جو شيدي منهنجا مولا شيدي شيدي جو مٿو ڦيرائي. ڪيئن به ڪري سائين نذير سائين نذير زرداري صاحب کي يقينن غلام نبي شيدي مل وڻي به ۽ ان سان به انجواء ڪريون پيا واه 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 ري غلام نبي واه واه غلام نبي شيدي ادا هن ننڍڙي کي ويهاريو اچو مهربانيون واه سائين صالح جي نه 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 شيدي نه شيدي شيدي او شيدي دعا ڪر وڏير حميد جي گهر پارسل ڪري ڇڏيو او هاڻي پنجن نه. ڪري سڀ تنهنجو انتظار پيا ڪن. وري غلام مصطفيٰ جوکيو ويٺو آهي ۽ محترم جناب محمد سومار اوٺو صاحب، وزير ڪاتيار صاحب ۽ رئيس ناٿو خان شولاڻي صاحب سڀني دوستن جو رايو آهي ته شورو مل ڪري. بادشاهه محمد صديق سمون محمد الياس سمون. سما سنڌ جا والي پر شاهنواز لوهار. اصل ۾ لوهار به منهنجي سمجهه ۾ ته سومرا آهن سنڌ جا والي آهن. سومرا، سما، مغل، ڪلهوڙا انهن جا دور رهيا آهن. هيڙا بلا صدام اچي ويو صدام الا محترم جناب عبدالعزيز مهر سيٺ قادر لاکي جو بل آهي ۽ دودي شيراني کوسو جو 500 روپيا سخت مقابلو اچي سيد اياز شاهه بڙي راء وشدي واه پهلوان واه واه ري پٺاڻ واه ائين ڪريو جهڙو. هاڻي منهنجي سڀني اميرن لاء گذارش آهي ته هتي اهڙو پهلوان هي ٽيئي پهلوان ڀلو آهي الله جو قسم قلندر تي جيڪي هن مقابلا ڪيا سي يقينن ڏسڻ جهڙا مقابلا ها هن کي ٽئي ڏينهن ناجائزي ڪري ڌڪ ڏنا آهن شيدين ٽي ٽي چار چار ڌڪ پنهنجي دل خوش ڪئي آهي شيدين. مهرباني ڪري شھر جو سڀئي قدر ڪيو توهان کي گذارش ٿو ڪيان هٿ ٻڌندس ته هي نوجوان پهلوان آ مهرباني ڪري هن شيدي جيڪا ڪئي آ ان جي انشاء الله هن کي سزا ملندي ۽ ٻي. کي انعام 1000 رپيا ۽ سائين ذوالفقار شاهه 1000 رپيا رزاق ملاح پهلوان دودو خان کوسو. سائين هڪ ڀيرو وري عالم سائين غلام نبي شيخ سائين سڪندر شاهه سائين ايل پير علي شير شاهه. علي نواز لاکي صاحب پنهنجي تڙي جي توگري ادا سڪندر لاکي ڏيکاري آيل مهمان کي گلدستا ۽ لونگيون اجرڪن جا تحفا پيش ڪيو. سخت مقابلو اڄ وڏيرو محمد ملوڪ پاڻ ويٺل آهي سخت مقابلا پهلوان دودو خان کوسو واري کوسا وا واري کوسا هر کوسا هر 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 کوسا هر هر هيرا چبر جو پهلوان افضل لاکو پهلوان افضل لاکو پهلوان افضل لاکو نه ڇو تان کي تڪليف ٿي ٿئي هن کي ته ڪلهي تي رکيو. واري دودا وا واه دودا پٽ دلير هيرا پهلا نصر راشدي پهلا افضل لاکو لاکي قوم ۾ واري لاکا ادا او ماني پيسا لاکن جا او قرآن کي مڃو لاکن کي ڌڪ نه ڏيو او خدا کي مڃو لاکن کي ڌڪ نه ڏيو او خدا کي نه او شيدي او شيدي هي شيدي پنهنجي چاچي کي به ڌڪ ڏنا هي ته لاکو آ سائين نذير زردار صاحب جون مهربانيون. ايس ايڇ اي صاحب جون مهربانيون عبدالحميد رودڻائي صاحب جون مهربانيون هاڻي گذارش آهي ڳالهه ٻالهه رکي ته سڄي سنگت چئي ٿي سائين اياز شاهي مل ڪرايو. ڀلا هن جو ڪو ڌڻي ٿو ٿئي اهو ڪيڏي مهل کڄندو. به بل ضرور رکو اڄ 10,000 پورو ڪيو 1000 ذوالفقار لاکي جو 1000 سڪندر اوٺي جو 2000 هي ٿي ويو باقي 8000 بل مونکي 150 500 ڪري 1000 ڪري به 8000 بل ڪري ڏيو ۽ مونکي ان شيدي سان وڙهايو. ابا لالا تون اتي بيهه اسان جي لاڙ جا ماڻهو. 1000 رپيا ادا نور محمد خليفي صاحب جن جو ٿي ويو، 1000 رپيا ادا محمد جوکيي جو ٿي ويو، 1000 رپيا ادا نذير ڪاتيار جو ٿي ويو ۽ 1000 رپيا ادا حيات پٺاڻ جو ٿي ويو. بل ئي بل آهن. اسين مهمان آهيون، اسين ميزبان آهيون. دوستو فدا پٺاڻ ۽ دادلو وڙهندا. ابا هاڻي لالي تي بل رکو، لالو هيڏانهن اوهان لاء اچي پيو. لالو ڀلو پهلوان آ، لالي تي 10,000 ڪا به ڳالهه ڪونهي. وڏيرو علي نواز وري پهچي ويو. ابا شھر کي انعام ڏيو، لاڙڪاڻي کان آيو آ، جيڪي ٻه ڌڪ لڳا آھن ٻيلي اوھان کي قسم پنھنجي مرشد. پهلوان نانا کي مڃي ٿو ھٿ مٿي کڻي. سيد صابرين پهلوان پڙھيو لکيو پهلوان ملھ ڪونھي وڙھيو پر سائين تنھنجي ذات الائي پر اسان تنھنجا استاد آھيون توکي قسم آ ان درگاھ جو تون وڏيرن کان اڃي انعام وٺ جھڙو مونکي نه جواب نه ڏي توکي آئون دل سان توکي قسم پيو وجهان وڃ تون جهڙو مل سائين ماري سائين کي سڀ هزار هزار ڏيو ٻيا به ڏيو تاريخ کي سيد جو لاء سيد جو انعام حق آ اهڙي ڪا به ڳالهه ڪونهي ڀئي خان محمد شورا اوهان جي هڪڙي مل اوهان جي هڪڙي مل سائين جو انعام حق آ باقي چيئرمن قادر ڀئي کي دادلو ڇورو منهنجو کير جو قرضي آ پٺاڻ سان وڙهيو سڀني مهمان سان منهنجي اپيل آ ڇوري مهاري تي پنج 500 هڻو کير ۾ قرضي آهيون. اري نور محمد جو سڀني سان منهنجي اپيل ته دادلي تي بل رکو ڇوري منهنجي تي کير جو قرض. دادلو حقدار آهي. دادلو ڀٽائي ڪرامل.